في سبيل الله فإن أحدنا يقاتل غضبا ويقاتل همية. فقال من قاتل لتكون كلمة الله هي العليا فهو في سبيل الله عز وجل. عن ابن مسعود رضي الله عنه قال بين أنا أمشي مع النبي صلى الله عليه وسلم عثمان النبي يجدي مجروتي في خريب المدينة أنا مدينة خيسة وهو يتوكأ على عسيب على نبيين إركتون على عسيب معه دميت مرادك تساوى جنجر ترتي فمر بنفر من اليهود جمع يهودا تقرب فيجي فقال بعضهم لبعض قرين قرين نجيجي صلوه عن الروح من مچخنا روحي الراغا فدادا روحي انتو واحد درد بتمت روح من ما خيسي جلتو خنا بارني وقال بعضهم لا تسألوه لكن قافتنا جن لا يجي فيه بشيء تكرهونه لئلا يجي بشيء تكرهونه أكوان سنين فين لسنتين دفن يفجج إن قافتنا جن فقال بعضهم قرين نجي لنسألنه والله خخنن مقافا نجي فقام رجل منهم أقوخنا قربان تكو إسان الراخي فقال يا أبا القاسم يا أبا قاسم جي ما الروح روحي ربين دبلتم مالي يجي فسكت نبي الانتظار الواي واي قجو داب چلجن فقلت دوبا ننجي إنه يوحى إليه شاني نستي واي قدمان جيجي فقمت إنين كيجي فلما انجلى عنه أقول دوبا قوجين سنسر رافو دمته قال نجيا ويسألونك عن الروح قال ربي قولي ويسألونك عن الروح روحي الراس قافتني قل الروح من أمر ربي روحي وربي كوبيخ قبتي فمن رايجيني وما أوتيتم من العلم اسم بكم سر وان كان من يا ربي إلا قليلا يهودا بني بكم ستك عمل وان كان من هنا كان إنسان جي ربي عن أنس رضي الله عنه أن النبي صلى الله عليه وسلم نبيين ومعاذ ردفه على الرحل عالم معاذ دوبان قال الرجلون قال يا معاذ قال لبيك يا رسول الله وسعديك قال يا معاذ قال لبيك يا رسول الله وسعديك ثلاثة أبو سدي قال ما من أحد يشهد أن لا إله إلا الله لم تقل وانتانه ربي ملي ربي ننجر جيتشو خندقومسو صدقا من قلبه قلبي ساتين دقومسي إلا حرمه الله على النار يا ربي نبدر الترام قد مليدا قال يا رسول الله أبو خنا معزيار كما ربي جي أفلا أخبر به الناس دبيتنا ما يموجي فيستبشروا هاقم مدني قال نبي ربي نجني إذا يتكلوا يويساني بمت التركتني هنمني جنين جيتشو وأخبر بها معاذ عند موته علمي تنبكدو أدي متودي سيجن تأثما ما سيانا التونول تجي علمي لو سنتن بكدو أدي متودي سيجن عن أم سلمة رضي الله عنها قالت جاءت أم سليم إلى رسول الله صلى الله عليه وسلم قال رسول الله تجن فقالت يا رسول الله ربي جته إن الله ربي لا يستحيي من الحق أكبيان سنقانفتو فهل على المرأة لالارن جراجته من خسل لكتينسي إذا احتلمت أقول منامته قال النبي صلى الله عليه وسلم نبي جنين إذا رأت الماء أقو بشان قرتني لقتي جنين فغطت أم سلمة أقو خناتي سلمة أقو قتجن تعني وجهها فوليسي لا وقالت يا رسول الله يا رقم ربي جت وتحتلم المرأة تلاني منامتي جت قال نعم إيه جنين تربت يمينك حركي خيري سلبدي للا فبما يشبهها ولدها ماليني المونسي إسي فكاتشو دنديا إسين بشان قباتشو راني المونسي إسي فكاتشو دنديا جنين ججو أنا لي رضي الله عنه قال كنت رجلا مذاء نمدو مزين الرايا وانتجي فأمرت المقداد بن أسود إسنين أججيجي أن يسأل النبي صلى الله عليه وسلم نبي قافتشتي فسأله فقال فيه الوضوء آية عن عبد الله بن عمر رضي الله عنهما أن رجلا قام في المسجد نمجدكم مسجد غيث الأبتية فقال يا رسول الله يا رقم ربي من أين تأمرنا أن نهل أي سر إلى دان ونجتجي فقال رسول الله صلى الله عليه وسلم رقم ربي نجنين يهل أهل المدينة من ذي الحليفة ويهل أهل الشام من الجوفة ويهل أهل النجد من قرن آية قال ابن عمر عبد الله الممر كججل ويزعمون دوبا من نجا أن رسول الله الله صلى الله عليه وسلم رسولي. قال نجي. ويهل أهل اليمن من يلملم. وري يمن يلملم الراهدة تجاني. وكان ابن عمر يقول علمي عمر كجو تجان. لم أفقه هذه. أنا مو دبيتنا فهم نجيان. من رسول الله صلى الله عليه وسلم رسول الله. وأنه رضي الله عنه أن رجلا سأل النبي صلى الله عليه وسلم نبي نقافة جان. ما يلبس المهرم. من أمن جيرة مالكاتا أجي قافة. وقال نبي نجن. لا يلبس القميص. مدور كاتو جن. ولا العمامة. إمامة سلفتو جن. ولا السراويل. وفول. ولا البرنس. خلو يتالي. ولا ثوبا مسه الورس. وجو ورسين تقلي. أو الزعفران. أو زعفران تقلي. فإن لم يجد النعلين. يخبيل به. فليلبس خفين. خف يا أخاتو إيا. وليقطعهما. أمروجا. حتى يكونا تحت الكعبين. كتاب الوضوء. كتاب خنا وضوء ودبتني. عن أبي هريرة رضي الله عنه قال قال رسول الله صلى الله عليه وسلم ارقم ربي جل. لا تقبل صلاة من أحدث. صلاة نما دوفين كي بلم تجل. حتى يتودع. قال رجل من حضرموت. ما الحدث يا أبا هريرة؟ قال أبو هريرة نجنين. حساء. حفورة تكو جن. أو ضرات. تكاو سقلي تكا جن. وأنه رضي الله عنه قال سمعت النبي صلى الله عليه وسلم يقول إن أمتي يدعون يوم القيامة قرا معجلين من أثر الوضوء. فمن استطاع منكم أن يطيل غرته فليفعل. عن عبد الله بن زيد الأنصاري رضي الله عنه أنه شكا إلى رسول الله صلى الله عليه وسلم إنه الرسول متجر الرجل الذي يخيل إليه نما يسفكات توكو أنه يجد شيئا في الصلاة. صلاة خيستي وأركا كان مدوفو فقال نبي نجنين لا ينفتل غرن غلنجن أو لا ينصرف تكما حتى يسمع صوتا أنغ سغلي دغوت أو يجد ريحا أو أجا دغوتي. عن ابن عباس رضي الله عنهما أن النبي صلى الله عليه وسلم نبي نام ندابتين نام نرفه حتى نفخ هنگا ورستي ثم صلى اغناني صلاته ولم يتودع يودان تنكاسيا نبيتي. وربما قال تكراوي نكجو إذ تجاع نجي سجا حتى نفخ هنگا ورستي ثم قام فصلى. آية عن أسامة بن زيد رضي الله عنهما قال آية دفع رسول الله صلى الله عليه وسلم رسول ندي من عرفة عرفة حتى إذا كان بالشعب أقو خرا وكجار شيبي تكخيسته نزل خرا غار خيساتي نزل غانغير راني بيجن فبال نفنجاني ثم تودع اغناني وداته ولم يسبق الوضوء وضوء غوتنه. فقلت الصلاة يا رسول الله صلاة ابديم تاينجيني. فقال الصلاة أمامك وقت الصلاة نفول خيدرا جيجي فركب غانغير خريجي. فلما جاء المزدلفة أقول مزدلفة دفو فنزل فتودع أكست تشت قبي ودع سا غوتته أسبغ الوضوء وضوء سا غوتته صلاة ثم قيمت الصلاة إيقنا صلاة نقاماني قدمته وصلى المغرب مغربا صلاة ثم أناخ كل إنسان بعيره نمو قال ساني كيف سيجي في منزله قوتا ساخيسا ثم قيمت العشاء عشاء نقاماني قدمته فصلى ولم يصلي بينهما جدت مو سنان صلاة نيجي. عن ابن عباس رضي الله عنهما أنه تودع إني خني وداتي غسل وجهه فولسا تودان وداتشوني فدي وداتشوني فدي فغسل وجهه فول ثاني لكجن أخذ خرفة من ماء أمس فغسل وجهه ثم فول لكوني فدي مقصد فول لكوسني فدي أخذ دوبني فلتجن خرفة من ماء أماري بشار الراتي فمدمد بها سيلان اللولوكتجن واستنشق بشان لك ثم أخذ غرفة من ماء إيقنا أماس نفرته فجعل بها هكذا أركسات كنو كنقوليجي أضافه إلى يده الأخرى أركخان كان إركسيا فغسل بهما وجهه فولسان لكيا ثم أخذ غرفة من ماء إيقنا أمر بشاية كنفوله فغسل بها يده اليمنى أركسا خمرقان لكيا ثم أخذ غرفة من ماء إيقنا أماس تبروني فوله فغسل بها يده اليسرى أركسا خبتان لكيا ثم مسى برأسه ثم أخذ غرفة من ماء فرشه. Bara shani naqee jira. على رجليه اليمنى. Miila isaa ka mirgaa irratti. حتى غسلها. Hanga dhiqutti. ثم أخذ غرفة أخرى فغسل بها رجله اليمنى. Miila bitaa dhiqee jira duuba aya. ثم قال هكذا رأيت رسول الله Sallallahu alaihi wasallam. Kunoo kanatti rasuula arkee. يتودأ. Awwaddaatu عن jechuudha. أنس رضي الله عنه قال كان النبي Sallallahu alaihi wasallam. Nabiyyi rabbii ni ta'a. إذا دخل الخلاء قال اللهم إني أعوذ بك من الخبث والخبائث. Akkana jaajan. عن ابن عباس رضي الله عنهما أن النبي Sallallahu alaihi wasallam. Aya. دخل الخلاء. Sagaraani seene je. قال فودعت له. Waduuwan bishaan nin kaa'ee fi je. فقال Nabii rabbii ni jedhan. من ودع هذا؟ Eenyuu bishaan kana as kaa'ee jee je. فأخبره. Duubatti himaniya. فقال Duuba nabiin ni jedhan. اللهم فقهه في Yaa Rabbi الدين. mucaa bishaan as naa kaa'e kana diin fahamsiisii jallala. عن أبي أيوب الأنصاري رضي الله عنه قال قال رسول الله Sallallahu alaihi wasallam. Ergamaan rabbii jedhan. إذا أتى أحدكم الخائط Tokkoon keessa maallal kaayiti godhe bootaa sagaraa dhufe. فليستقبل القبلة. Qiblatti garangalanii jedhan. ولا يولها ظهره. Duudalleetti garangalchinii jedhan. شرقوا أو غربوا. Baa garagalaa takkaa odii garagalaadhaa jen jechuudha. عن عبد الله بن عمر رضي الله عنهما قال Aya. إن ناسا يقولون Ormi gariin ni jedhanii. إذا قعدت على حاجتك Ogguudha sagaraa teessise. فلا تستقبل القبلة Qibla garangalin jedhanii. ولا بيت المقدس. Beektatti maddisillee garangalinii jedhan. لقد ارتقيت يوما Guyyaa tokko oliin koree je. على ظهر بيت لنا. Gubbaa mana keenyaa tokkorraa. رأيت رسول الله Sallallahu alaihi wasallam. Nabiyyi rabbiitiin arkee je. على لبنتين Bulukeeta lamarra kan taa'u. مستقبل بيت المقدس Fuulaan beeytal maqdisi garagalee لحاجته. haajaa isaatiif kataa'uun arkee je. Amma jaarmee duuba yoo jiraatte si duuba isaatirra yoo jiraatte homaan qabduudha. عن عائشة رضي الله عنها أن أزواج Munaasabaa laalutti hin jiru Bukaariin beektee ta'uu isaarraa hoo. Amma gaa sagaruma ba'uun kun uduu seenuudha jaamaa sagaraa baatee isanjaa gootee waddaattaa inni wama laale laale jechuudha. عن عائشة رضي الله عنها أن أزواج النبي Sallallahu alaihi wasallam achirra bullaaya siif ga'a.